چمانا پچ کن واجہ۔ اے؟ ما اسپیت نہ آں۔ تو آپ جنگا و کس اسپیت نبی۔ گڑا؟ واشی بجنی ترا۔ واش چہ بلائی؟ آ اسپیت کا مردماں۔ چیاں؟ کریماں، پاؤڈراں۔ ہاں، گڑا بجنی مفتیاں؟ زر لگی۔ زر لگی؟ ہاں۔ گڑا بلے چونئی ما سفر روگاں دشتا۔ ہاں۔ اودا وا پاؤڈر و کریم نہ مفتیاں۔ پچے روڈ کدیگینے کچا ہیں، انچو پلکے ما تک اودا رسیں، مفتی پاؤڈر ما انچو اسپیت، اسپیتیں۔ شمے پاؤڈر اودا کار نہ کنا۔ ہو۔ ہو۔ آ تئی مرضی ہے گڑا۔ ہاں، بس شر رہے، وہ شر رہے، زر نام گیتا نو شما فری لوٹے، ہاں؟ بابا، انو کچا اودا کہ ہاک پلک وا اسپیت کنا مردمانی شمے پاؤڈر اودا چے درد ورنا تے لچا۔ چلو تئی مرضی ہے واجہ، گڑا برو واجہ۔ ہاں، واجہ برو تو۔ فارغ ہے۔